سلام و احترامات خدمت یکایک شمو دوستا و بینندای همیشگی. خوش آمدین در جاغوری نوین، یعنی که Welcome to جاغوری نوین. دوستایی که در جاغوری نوین کار مونه، بلده از ما چی یک دمبوره زیبا، همین تر ریزه، گفته ایرانیا کوچیک، ناز، مقبول، چی صدای نرمم داره. واه، نشنه یک آهنگ بل در افتخار جاغوری نوین. دوستا، از یاد نره جاغوری نوین را سابسکرایب کنید. یک همو آهنگ قطغنی به افتخار جاغوری نوین. آمدی، خوش آمدی، بازم چرا بانمونی؟ ای جان من. آمدی، خوش آمدی، بازم چرا بانمونی؟ تو خونی با صد نزاکت مرا دیوانه مونی. دختر حاجی؟ وا دوستای عزیز، یارا می دختر حاجی به خدا می دوست داره. نه، تو یه جوز سی کو. منیش تو ها. ای بادام هم داره. بادام ټپ مونه که پسته ټپ مونه که خرما شیونه که زردی توخ مونه منیش شیونه که اما آقای سروری کمزور نشنه. لاله موگه هر کس ناخو داشت. ها یارا، مزه شی دیگه. یک کرت ما را د بله قوغی غم جیرمل کدی، یک کرت ما را د بله قوغی غم جیرمل مونی. راست بوگو جان مر، خنده عاشقانه مونی. راست بوگو جان مر، خنده عاشقانه مونی. اینمی تو هم دغسه. بس بیکیم بیچاره سرم قار شد. می‌گفت او بچه آقای سروری، بگوید نام از ما انور بود. گفت او بچه انور، تو چی که همی مرغ می‌زنی و بال داره دیگه. همو آوسپی تا بال ده مزه‌ش ده یاد منده. عزیزای دل، ما ده ای ویدیو کسته امو منطقه خود را، یعنی بوسید رم نشان میدم. بوسید زیبا را ببینین. از یاد شی نره چینل جاغوری نوین را ضرور سابسکرایب کن که امروزنه ویدیو از مو را چینل جاغوری نوین اسپانسر کده. اوایش کمه دیگه. ایش قدر بده، مصرف شده. خب. آره، این مصرف شده. ایش نام خدا سیوه دیگه. یه ممزوی است. خود سیوه مصرف. کټه کټه. این نام خدا ایش کټه. این رمزو کینه. اوی. کینه رمزو. آفرین. دیدم که تو را او صنم ای، دیدم که تو را او صنم چادر بر روی انداختی. از وضعیتت فهمیده می‌شد دل به جای باختی، دل به جای باختی. عزیزای دل، ما ده ای ویدیو کسته امو منطقه خود را، یعنی بوسید رم نشان میدم. بوسید زیبا را ببینین. بلی بور تو شونم ترکی سفر کو، هوای ملک غیر از سر بدر کو. بینندای عزیز، زندگی در ملک پدری چه یک لذت خاص داره. پیش مادر، پدر، همیتر مادر آدم که روی دروی آدم شته شد، دلده جور کنه، ای یک یک خوش قسمت ها را نصیب میشه. بینندای عزیز، شاعر موگه که دل من بی‌قرار استه ممورم، هزارستان بهار استه ممورم. آبه مه گل چینده دسته به دسته، د رای مه انتظار استه ممورم. علی ملک خارج فایده نداره، خوشی پیش نگار استه ممورم. زندگی در دیهاتای افغانستان یک زندگی خیلی ساده و خیلی پرسکون و خیلی شیرین استه واقعاً، که نه گاز درک دره، نه برق چندانی درک داشته باشه. زندگی خیلی خوش می‌گذره در ملک خود آدم. بیننده‌های عزیز، امو رقم که آدم پیش فیملی خو شیشته باشه، بعد از سالا اگر آدم یک دفعه بوره، پدر مادر آدم در خانه یک جای بشی، نان بخوری، چی یک لذتی داره. سی کنین بیننده‌های عزیز، ای هم دلده، روغن زرد وطنی امرای دلده واقعاً که خیلی لذت بخش استه بیننده‌های عزیز. افغانستان یک هوای خیلی صاف سوتره، همیشه گرمی استه، ایتر آور چندانی نیه، به خاطر بارش ایت نموشه ده ای سالا. بیننده‌های عزیز، امسال یک خورده خشکاوی هم در افغانستان استه. خدا کنه که امسال یک سال تراوی بایه. ایم استه سر پل برات، یعنی که در سالای وقت اینجا خیلی آو بود و امسال مینگرنید که بسیار آو کم استه. این باکل مهدی احمدی برات خدا بیامرز که امو مجسمه شی ره اینجا جور کده و ای بچه هم سر پل برات استه. یعنی او موگه خیلی کمه. اینالی تیر ماه سال شده که او ای قدره به خاطر کشت و کار اینالی او نموخوره، او ره کاملاً در دریا پرچاو استه. ای استه سر پل برات، ایم استه جلگه سنگماشه که فی الحال اینمی قدر آوه. ای ویدیو هم دیروز امده بلده از ما بیننده‌های عزیز. بله بیننده‌های عزیز، ای بود ویدیونی جاغوری نوین. اگر ویدیونی جاغوری نوین خوش بامد، چینل جاغوری نوین را سبسکرایب کن. سلام و وقت بخیر خدمت یکایک شمو دوستا و بینندای همیشگی. Welcome to جاغوری نوین، یعنی که خوش آمدین در چینل جاغوری نوین. بله دوستای عزیز، امروزنه ویدیو از مو ره چینل جاغوری نوین اسپانسر کده. چینل زیبا، اموتر دیدنی، اموتر ویدیوهایی که از مناطق هزارجات، از مختلف مناطق هزارجات ویدیو هم تیه مونه، هم تیه کرده. دوستای عزیز، از یاد شی نره، امیمشو سبسکرایب کن. یک چیز دیگه نگفته نمنه بینندای عزیز، ای تحفه از طرف جاغوری نوین بلده این جانب کوچک شما، ریزه شما انور سروری، یک دمبوری زیبای ریزه ره یک دست برش تو آواز ره. ای لالا، ای سی کو بگی به قد دمی قطغن رفته ها، دمبوری میر مفتون واری، یادش بخیر. چطور دوستا که میته قطغنی قنجقی امزی دمبوره میته برم د افتخار جاغوری نوین. از یاد شیم نره و عزیزای دل، اگر شما سبسکرایب مونین، ما یک دونه آهنگ میته کاغذ پیچ و هم قطغن زمین. وای وای وای، خدای د پاره. Okay, that's the deal, bro. Don't forget, سبسکرایب کنین، از یاد شیم نره و خودش ریزه مگردم صداش خوبه. هی آمدی، خوش آمدی، بازم چرا با نمونی؟ سی کو. آمدی، خوش آمدی، بازم چرا با نمونی؟ تو مونی با صد نزاکت مره دیوانه مونی. آمدی، خوش آمدی، بازم چرا با نمونی؟ چادری ارگندی ره تنگ پیج مونی ده دوری روی. چادری ارگندی ره تنگ پیج مونی ده دوری روی. گاهی ده بله طلغه، گاهی بله شانه مونی. گاهی ده بله طلغه، گاهی بله شانه مونی. آمدی خوش آمدی، بازم چرا بانه مونی؟ توغ مونی با صد نزاکت مره دیوانه مونی. جان جان جان، ای نور چشمان. خرک دی پس میه. یک رد ما را ده بله قوغی غم جیرمل کدی. یک رد ما را ده بله قوغی غم جیرمل مونی. راست بوگو جان مر، خنده عاشقانه مونی. راست بوگو جان مر، خنده عاشقانه مونی. اینمی تو هم داغ استه. یک رد ما را ده بله قوغی غم جیرمل کدی. راست بوگو ولی خنده عاشقانه مونی. اینمی تو. اگر آته تو دولت داره خیره، خریدار تو اگر. واو! آبی برسو جوس جور کد. دختر حاجی؟ ها؟ وا دوستای عزیز، یارا می دختر حاجی به خدا می دوست داره نه، تو یه جوس سیکو. منیش تو ها. ای بادام هم داره. بادام ټپ مونه که پسته ټپ مونه که خرما شی مونه که زردی توخ مونه منیش شی مونه که اما آقای سروری کمزور نشنه. لاله مگار کس ناخو داشت. ها یارا، مزه شی دیگه. بیخی مزه داره. واقعا دست دختر حاجی درد نکنه دیگه. یار خو مگم دست دختر حاجی هم درد نکنه. بیننده عزیز، تو ای جوز سیکو، واقعا آدم منده از کار که بایه دیگه، خانم آدم که جوز رم میته جور کنه، منیش خرما، پسته، بادام هم ټپ کنه که بلده کمر خوبه که بگه بیگر بلده تو جوز جور کدم. لا تازه جور کدم، خراب هم نشده. منی فریج اشتم که ټنډه بم نه، یخ بم نه. یار خو دیگه گمش کو. اونمونجا آدم هرچند منده باشه، مندگی رفع موشه عزیزای دل. جایشم خالی دیگه. ما می آم دقیقه تا د استرالیا دیگه خیلی پیر مویه. علیگو جوس بسیار مزه‌دار بود، جوس د سر جای شی. یاره ما د افغانستان بودم، د منطقه بوسیت، یا چی بخیریم بیکیم که مشک می‌زد دیگه. ما د تا اونجی امی مرغکا زیاد بود. ما این میتر د پالوی ریزه بودم، میتر امی سیامل بچه خگشتری بودم، کمود دیستم بود، امی تو مرغکا ره می‌زدم، تخ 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 می‌کشتم. بس بیکیم بیچاره سرم قار می‌شد، می‌گفت او بچه آقای سروری، وقت نام از ما انور بود، گفت او بچه انور، تو چی همی مرغکا ره می‌زنی و بال دره دیگه. امو آوسپی تا بال ده مزه‌ش ده یاد منده. زیاد چی نره، چینل جاغوری نوین را ضرور سبسکرایب کن که امروزنه ویدیو از مو ره چینل جاغوری نوین اسپانسر کده. جاغوری نوین یک از چینل های بهترین است در هزارجات. ویدیوهای خیلی عالی، آشپزی، سیوچیندو. سیوچیندو رو گفتین. عزیزای دل، بیچاره بیکیمه هم یک دنه درخت را بلده از ما اشتد. گفت بچه سروری، امسال ما رهی بدم. گفت ما امی سیو بلده ازو باشه. این سیوای سرخ هم بود، سفید سفید. آر کدمش لالای این مخسی مخسی. امی کمی راست بگم، امی یک باری خر بودم یک دنش. دروغ نمی‌زنم. یک دنه سیو یک بار خر میمد، اونمو ره جمع مکد درو. بس ایشت بلده از ما هم درخت ره ایشته دریزه، درخت چسب بود میتر. ما گفتد اینمیش بیلین خوب شیه. بس بیکیم جمع مکد، مگفت امی بچه سروری مسلمه. خیر، مو میره کدمنی کډال ایشتیم، بلیش خاک مرنی که خراب نشنه، سروری شاید زمستو بایه امزی بخوره. دیگه اونجی بچه کاکای مم کنجش کار مکد. او دیگه امیتر آسودیش میمد درو، د تای لب مگفت اره، به خدا که سروری بایه اگر سیو ره خیله که ام بویش هم بینگرنه. خب دیگه ناتر شده، ناتر شدی بچه کاکای من. جای خراب است. نرم ده. مثلا پتانی.